أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم. بديع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم. ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل. لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير. ألف لام را كاف ها يا عين صاد حميم عين سين قاف. رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. الله لا إله إلا هو له الأسماء الحسنى. اللهم إنك تعلم أني بالجهالة معروف وأنت بالعلم موصوف وقد وسعت كل شيء من جهالتي بعلمك
فسع ذلك برحمتك كما وسعته بعلمك واغفر لي إنك على كل شيء قدير. يا الله يا مالك يا وهاب هب لنا. يا الله يا مالك يا وهاب هب لنا من نعمك ما علمت لنا فيه رضاك واكسنا كسوة تكين بها من الفتن في جميع عطاياك وقدسنا عن كل وصف يوجب نقصا مما استأثرت به في علمك عمن سواك. يا الله يا عظيم يا علي يا كبير نسألك الفقر ممن سواك والغنى بك حتى لا نشهد إلا إياك والتف بنا فيهما لطفا علمته يصلح لمن والاك واكسنا جلابيب العصمة في الأنفاس واللحظات واجعلنا عبيدا لك في جميع الحالات وعلمنا من لدنك علما نصير به كاملين في المحيا والممات. اللهم أنت الحميد اللهم أنت الحميد الرب المجيد الفعال لما تريد تعلم فرحنا بماذا ولماذا وعلى ماذا وتعلم حزننا كذلك وقد أوجبت كون ما أردته فينا ومنا ولا نسألك دفع ما تريد ولكن نسألك التأييد بروح من عندك فيما تريد كما أيدت أنبياءك ورسلك وخاصة الصديقين من خلقك إنك على كل شيء قدير. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فهنيئا لمن عرفك فرضي بقضائك والويل لمن لم يعرفك بل الويل ثم الويل لمن أقر بوحدانيتك ولم يرضى بأحكامك. اللهم إن القوم قد حكمت عليهم بالذل قد عزوا وحكمت عليهم بالفقد حتى وجدوا فكل عز يمنع دونك فنسألك بدله ذلا تصحبه لطائف رحمتك وكل وجد يحجب عنك فنسألك عبده فقدا تصحبه أنوار محبتك فإنه قد ظهرت السعادة على من أحببته وظهرت الشقاوة على من غيرك ملكه فهب لنا من مواهب السعداء واعصمنا من موارد الأشقياء. اللهم إنا قد عجزنا عن دفع الضر عن أنفسنا من حيث نعلم بما نعلم فكيف لا نعجز عن ذلك من حيث لا نعلم بما لا نعلم وقد أمرتنا ونهيتنا والمدح والذم ألزمتنا فأخو الصلاح من أصلحته وأخو الفساد من أضللته والسعيد حقا من أغنيته عن السؤال منك والشقي حقا من أحرمته مع كثرة السؤال لك فأغننا بفضلك عن سؤالك منك ولا تحرمنا من رحمتك مع كثرة سؤالنا لك واغفر لنا إنك على كل شيء قدير. يا شديد البطش يا جبار يا قهار يا حكيم
नऊज़ु बिका मिन शर्रि मा खलक़ता व नऊज़ु बिका मिन ज़ुल्मति मा अबदअता व नऊज़ु बिका मिन कैदिन नुफूसि फ़ीमा क़द्दरता व अरदता व नऊज़ु बिका मिन शर्रिल हुस्सादि अला मा अनअमता व नस्अलुका इज़्ज़त दुनिया वल आखिरति कमा सअलकहु नबियुका सय्यिदुना मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम इज़्ज़त दुनिया बिल ईमान वल मारिफा व इज़्ज़ल आखिरति बिलिक़ाइका वल मुशाहदा इन्नका समीउन क़रीबुन मुजीब। अल्लाहुम्मा इन्नी उक़द्दिमु इलैका बैन यदै कुल्ल नफ्सिन व लम्हतिन व तरफतिन यत्रिफु बिहा अहलुस समावाति व अहलुल अर्द व कुल्लि शैइन हुवा फ़ी इल्मिका काइनुन औ क़द काना उक़द्दिमु इलैका बैन यदैहि ज़ालिका कुल्लि। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि यअलमु मा बैन अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहुस समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलियुल अज़ीम। अक़समतु अलैका बिबसति यदैका व करमि वजहिका व नूरि ऐनैका व कमालि अयुनिक अन तुअतियना खैर मा नफ़ज़त बिही मशीअतुक व तअल्लक़त बिही कुदरतुक व अहात बिही इल्मुक वक्फ़िना शर्र मा हुवा दिद्दुन लिज़ालिक व अकमिल लना दीनना व अत्मिम अलैना निअमतक व हब लना हिकमतिल बालिग़ा मअल हयातित तय्यिबा वल मौततिल हसना व तवल्ल क़ब्ज़ अरवाहिना बियदिक व हुल बैनना व बैन गैरिका फ़िल बरज़ख़ि व मा क़ब्लहु व मा बअदा बिनूरि ज़ातिक व अज़ीमि क़ुद्रतिक व जमीलि फ़ज़लिक इन्नका अला कुल्लि शैइन क़दीर। या अल्लाह या अलियु या अज़ीमु या हलीमु या हकीमु या करीमु या समीउ या क़रीबु या मुजीबु या वदूद हुल बैनना व बैन फ़ितनतिद दुनिया वन्निसाइ वल गफ़लति वश्शहवा व ज़ुल्मिल इबादि व सूइल खुलुक़ि वग़फ़िर लना ज़ुनूबना वक़्दि अन्ना तबीअतना वक्शिफ अन्ना सूआ व नज्जिना मिनल गम वजअल लना मिन्हु मख़रजा इन्नका अला कुल्लि शैइन क़दीर। या अल्लाह या अल्लाह या अल्लाह या लतीफ़ु या रज़्ज़ाक़ु या क़विय्यु या अज़ीज़ लक मक़ालिदुस समावाति वल अर्द तबसुतुर रिज़्क़ लिमन तशाअ व तक़दिर फबसुत लना मिनर रिज़्क़ि मा तुवस्सिलना बिही इला रहमतिक व मिन रहमतिका मा तहूलु बिही बैनना व बैन निकमिक व मिन हिल्मिका मा यसअना बिही अफ़ुक वख्तिम लना बिस्सआदति अल्लती ख़तमत बिहा लिअौलियाइक वजअल खैर अय्यामिना व असअदहा यौम लिक़ाइक वज़हज़िना फ़िद दुनिया अन्नारि शहवा वअदखिलना बिफ़ज़लिका फ़ी मयादीनिर रहमा वक्सुना मिन नूरिका जलाबीबल इस्मा
واجعل لنا ظهيرا من عقولنا ومهيمنا من أرواحنا ومسخرا من أنفسنا كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا. وهب لنا مشاهدة تصحبها مكالمة وافتح أسماعنا وأبصارنا واذكرنا إذا غفلنا عنك بأحسن مما تذكرنا به إذا ذكرناك وارحمنا إذا عصيناك بأتم مما ترحمنا به إذا أطعناك واغفر لنا ذنوبنا ما تقدم منها وما تأخر والطف بنا لطفا يحجبنا عن غيرك ولا يحجبنا عنك فإنك بكل شيء عليم. اللهم إنا نسألك لسانا رطبا بذكرك وقلبا منعما بشكرك وبدنا هينا لينا لطاعتك وأعطنا مع ذلك ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر كما أخبر به رسولك صلى الله تعالى عليه وآله وسلم حسب ما علمته بعلمك وأغننا بلا سبب واجعلنا سبب الغنى لأوليائك وبرزخا بينهم وبين أعدائك إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك إيمانا دائما ونسألك قلبا خاشعا ونسألك علما نافعا ونسألك يقينا صادقا ونسألك دينا قيما ونسألك العافية من كل بلية ونسألك تمام العافية ونسألك دوام العافية ونسألك الشكر على العافية ونسألك الغنى عن الناس ونسألك الغنى عن الناس ونسألك الغنى عن الناس. اللهم إنا نسألك التوبة الكاملة والمغفرة الشاملة والمحبة الجامعة والخلة الصافية والمعرفة الواسعة والأنوار الساطعة والشفاعة القائمة والحجة البالغة والدرجة العالية وفك وساكنا من المعصية ورهاننا من النعمة بمواهب المنة. اللهم إنا نسألك التوبة ودوامها ونعوذ بك من المعصية وأسبابها وذكرنا بالخوف منك قبل هجوم خطراتها واحملنا على النجاة منها ومن التفكر في طرائقها وامحو من قلوبنا حلاوة ما اجتنيناه منها واستبدلها بالكراهة لها والطعم لما هو بضدها وأفض علينا من بحر كرامك وعفوك حتى نخرج من الدنيا على السلامة من وبالها واجعلنا عند الموت ناطقين بالشهادة عالمين بها وارأف بنا رأفة الحبيب بحبيبه عند الشدائد ونزولها وارحنا من هموم الدنيا وغمومها بالروح والريحان إلى الجنة ونعيمها. اللهم إنا نسألك توبة سابقة منك إلينا لتكون توبتنا تابعة إليك منا وهب لنا التلقي منك كتلقي آدم منك الكلمات ليكون قدوة لولده في التوبة والأعمال الصالحات وباعد بيننا وبين العناد والإصرار والشبه بإبليس رأس الخوى واجعلنا سيئاتنا سيئات من أحببت ولا تجعلنا حسناتنا حسنات من أبغضت فالإحسان لا ينفع مع البغض منك والإساءة لا تضر مع الحب منك وقد أبهمت الأمر علينا لنرجو ونخاف آمن خوفنا
ولا تخيب رجاءنا وآتنا سؤلنا فقد أعطيتنا الإيمان من قبل أن نسألك وكتبت وأحببت وزينت وكرهت وأطلقت الألسن بما به ترجمت فنعم الرب أنت فلك الحمد على ما أنعمت فاغفر لنا ولا تعاقبنا بالسلب بعد العطاء ولا بكفران النعم وحرمان الرضا. اللهم ردنا بقضائك وصبرنا على طاعتك وعن معصيتك وعن الشهوات الموجبات للنقص أو البعد عنك وهب لنا حقيقة الإيمان بك حتى لا نخاف غيرك ولا نرجو غيرك ولا نحب غيرك ولا نعبد شيئا سواك وأوزعنا شكر نعمائك وغطنا برداء عافيتك وانصرنا باليقين والتوكل عليك وأصفر وجوهنا بنور صفاتك وأضحكنا وبشرنا يوم القيامة بين أوليائك واجعل يدك مبسوطة علينا وعلى أهلنا وأولادنا ومن معنا برحمتك ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك يا نعم المجيب يا نعم المجيب يا نعم المجيب يا من هو في علوه قريب يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا محيطا بالليالي والأيام أشكو إليك من غم الحجاب وسوء الحساب وشدة العذاب وإن ذلك لواقع ما له من دافع إن لم ترحمني لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين ولقد شكا إليك يعقوب فخلصته من حزني ورددت عليه ما ذهب من بصره وجمعت بينه وبين ولدي ولقد ناداك نوح من قبل فنجيته من كربي ولقد ناداك أيوب من بعد فكشفت ما به من ضر ولقد ناداك يونس فنجيته من غمي ولقد ناداك زكريا فوهبت له ولدا من صلبه بعد يأس أهله وكبر سني ولقد علمت ما نزل بإبراهيم فأنقذته من نار عدوي وأنجيته لوطا وأهله من العذاب النازل بقومي فها أنا ذا عبدك إن تعذبني بجميع ما علمت من عذابك فأنا حقيق به وإن ترحمني كما رحمتهم مع عظام حرامي فأنت أولى بذلك وأحق من أكرم به فليس كرمك مخصوصا بمن أطاعك وأقبل عليك بل هو مبذول بالسبك لمن شئت من خلقك وإن عصاك وأعرض عنك وليس من الكرم ألا تحسن إلا لمن أحسن إليك وأنت المفضال الغني بل من الكرم أن تحسن إلى من أساء إليك وأنت الرحيم العلي كيف وقد أمرتنا أن تحسن إلى من أساء إلينا فأنت أولى بذلك منا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
या अल्लाह, या अल्लाह, या अल्लाह, या रहमानु या क़य्यूमु या मन हुवा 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 या हुवा इल्लम नकुन लिरहमतिका अहलन अन ननालहा फ़रहमतुका अहलुन अन तनालना या रब्बा, या मौला, या मुगीसा मन आसाहु अगिसना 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 या रब्बु या करीम वरहमना या बर्रु या रहीम या मन वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलियुल अज़ीम। अस्अलुकल ईमान बिहिफ्ज़िक ईमानन यस्कुनु बिही क़ल्बी मिन हम्मिर रिज़्क़ि व खौफ़िल ख़ल्क़ि वक़ुर्ब मिन्नी बिक़ुदरतिक क़ुर्बन तमहक़ु बिही अन्नी कुल्ल हिजाबिन महक़तहु अन इब्राहीम ख़लीलिक फ़लम यहतज लिजिब्रील रसूलिक वला लिसुआलिही मिनका वहजबतहु बिज़ालिका अन नारि अदुव्वी व कैफ़ ला युहजबु अन मदर्रतिल आदाई मिन गय्यबतहु अन मनफ़ातिल अहिब्बा कल्ला इन्नी अस्अलुका अन तुग़य्यिनी बिकुर्बिका मिन्नी हत्ता ला अरा इन्नी अस्अलुका अन तुग़य्यिबानी बिकुर्बिका मिन्नी हत्ता ला अरा वला अस्मअ वला उहिस्स बिकुर्बि शै वला बिबुअदिही अन्नी इन्नका अला कुल्लि शैइन क़दीर। अफ़हसिबतुम अन्नमा ख़लक़नाकुम अबसन व अन्नकुम इलैना ला तुरजऊन। फ़तआला अल्लाहुल मलिकुल हक़ ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल करीम। वमन यदउ मअल्लाहि इलाहन आखर ला बुरहान लहु बिहि फ़इन्नमा हिसाबुहु इन्द रब्बिहि इन्नहु ला युफ्लिहुल काफ़िरून। वक़ुल रब्बिग़फ़िर वरहम व अन्त ख़ैरुर राहिमीन। हुवल हय्यु ला इलाहा इल्ला हुवा फ़दऊहु मुख़लिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मद वरहम सय्यिदिना मुहम्मद व आला सय्यिदिना मुहम्मद वबारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन कमा सल्लैता व रहिमता बारकता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम फ़िल आलमीन इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद वरहम सय्यिदिना मुहम्मदन व आला सय्यिदिना मुहम्मद व बारिक अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन कमा सल्लैता व रहिमता बारकता अला सय्यिदिना इब्राहीम फ़िल आलमीन इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मद वरहम सय्यिदिना मुहम्मदन व अला सय्यिदिना मुहम्मद
وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم وارض عن ساداتنا الخلفاء الراشدين أبي بكر الصديق وعمر وعثمان وعلي، وارض اللهم عن سيدنا الحسن وعن سيدنا الحسين وعن أمهما فاطمة الزهراء وعن الصحابة أجمعين وعن أزواج نبيك أمهات المؤمنين وعن التابعين وتابعيهم بإحسان إلى يوم الدين. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.